چوندو آ مولوي صاحب منهنجي لاء دعا گهر، آئون گناهگار آهيان. گناهگار جي جيڪڏهن نه قبول ڪري ها ته ان کي پيدا ئي ڪونه ڪري ها، پيدا ڪرڻ کان پوء ٻئي در جو ان کي محتاج ئي ڪونه بڻائي ها. پر گهرڻ گهرڻ جي عادت هوندي آهي. اسان جو گهرڻ هينئر مولوين جو اختلاف آهي ته دعائون ٽي گهربيون يا هڪڙو کڻبو، آواز زور سان ڪبو يا آواز سمجهين آهستي اچي ڳالهائبو، پوء فتوائون لڳڻ شروع ٿي ويون. اهي سڀ جهالت جون نشانيون هونديون آهن. قرآن تي جيڪڏهن نظر وجهه ته دعا نه ڪو هٿ کڻڻ جو نالو آهي، نه ڪو وات هلائڻ جو نالو آهي. قرآن چوي ٿو، امن يجيب المضطر اذا دعا، ڪير آهي جيڪو بي قرار جو سڏ سڻي ان کي قبول ڪري، ان تان تڪليفون هٽائي. قرآن چوي ٿو، دعا نالو آهي ٻانهي جو تڙپي الله جي در جي اڳيان ڪري پوڻ. بس تون تڙپي الله جي در جي اڳيان ڪري ته ڏس. خدا کي سڏڻ تي ڪو به خرچ ڪونهي. ڪنهن درگاهه تي ويندين ته پنج رپيا خرچ ڪرڻا پوندا، ڪنهن مرشد وٽ ويندين ته پنج رپيا خرچ ڪرڻا پوندا، ڌاڳو وٽائيندين ته به سوا رپيو توهان کي ڏيڻو پوندو، شيشو پڙهائيندين ته به ڏيڻو پوندو. خدا کي سڏ ڪرڻ تي نه ڪو عربي سکڻ جي ضرورت، نه ڪا قرآن پڙهڻ جي ضرورت، نه ڪا ڏينهن جي ٽيم جي ضرورت، نه ڪا رات جي ضرورت، نه ڪا گهر کان ٻاهر نڪرڻ جي ضرورت، نه ڪا وضو ڪرڻ جي ضرورت. جتي به ستو پيو هجين، سار ٿئي، اکين کي مهٽي چئو، يا الله! مٿان اعلان ٿيندو آ، ادعوني استجب لڪم، اي ٻانها! تنهنجو سڏ رائگان ڪونه ويو، مون ٻڌو آ اچي، جيڪو گهرڻو اٿئي، سو گهر اچي. هڪڙو صحابي آ، حضور جي سامهون دعا پيو گهري خوشيء ۾، چوي ٿو، اللهم انت عبدي و انا ربک فاغفر لي، اي الله! تون منهنجو ٻانهو آهين، آئون تنهنجو خدا آهيان، مون کي معاف ڪر. وات ابتو هلي ويو. مٿان اعلان ڪهڙو ٿيو، قد سمعت قولک يا عبدي وغفرت لک، اي ٻانها! مون تنهنجي ڳالهه ٻڌي، توکي معاف ڪري ڇڏيو. تو ان کي ڪونه سڏيو آهي، جيڪو فقط وات تي اڪتفا ڪري. انه عليم بذات الصدور، تنهنجي زبان ته ابتي هلي وئي، پر جنهن کي تو سڏيو آهي، اهو دل جي رازن کي ڄاڻندڙ آهي. آئون الله جي ذات، اي ٻانها! جيڪڏهن منهنجي وٺ پڪڙ وات تي هجي ها، ته گونگي جي دعا ڪير قبول ڪندو، جيڪو ڳالهائي به نٿو سگهي. منهنجي دربار 24 ڪلاڪ کليل هوندي آهي، فقط تنهنجي اچڻ جي ڇا هوندي آهي چاهو دير هوندي آهي. زندگي جا چند ڏينهن آهن، جيڪي الله جي مرضي سان گذارڻا آهن، جيڪڏهن پنهنجي مرضي سان گذارياسين ته ناڪام. منهنجا دوستو، هي نوجوان ويٺا آهن. توهان پنج وقت نماز جي پابندي ڪريو، قرآن ڪريم جو دور ڪريو، هاڻي هي نوجوان آهي، ٻه ڏينهن نماز جماعت سان پڙهئين، سيپارو تاريخ دور جو اچي ڪئين، سمجهين، ٽي ڏينهن کان پوء بيمار ٿي کٽ تي ڪري پيو. هاڻي اشارن سان نماز به پڙهي، مسجد ۾ به ڪونه ٿو اچي، قرآن کي به کولئين ڪونهي، دور ڪونه ٿو ڪري سگهي، پر هن رحمت، هن امت جي لاء الله جو قانون ڪهڙو آهي، عمل قليل اجر ڪثير. هن امت جي لاء قانون اهو سن مٿان حڪم ٿيندو آهي، اڪتبو لعبدي حسنات، اي ملائڪو! هن ٻانهي جي دفتر ۾ قرآن جي تلاوت جو به ثواب لکو، نماز جي جماعت جو به ثواب لکو. چوندا، يا الله! هي ته بيمار پيو آهي گهر ۾، سمجهين قرآن ڪريم جو اڄ ورقو کولي ئي ڪونه، اڄ اٿي ڪنهن به قسم جو نه سگهيو، قدرت جي طرفان، الله جي طرفان اعلان ٿيندو آهي ته ٻه ڏينهن هن کان اڳ ۾ اهو ڪم هن ڪيو يا ڪونه ڪيو، چئون يا الله ڪئين، سمجهين، چي اڄ بيمار آهي، تنهن جي ڪري هي منهنجو ٻانهو پينشن تي آهي. جيڪڏهن ماستر پوڙهو ٿي ويندو آهي ته بکي حڪومت اڌ پينشن جو ڏيندي آهي. ٻانهو عبادت ڪري بيمار ٿي پوندو آهي ته الله جي ذات ان کي پوري پينشن ڏيندي آهي. خدا جي خزاني ۾ ان جي ڪمي ڪنهن قسم جي. پر زندگي ته گذري ٿي. زندگي ته گذري ٿي. مسجد وارو مرندو، سئنيما وارو مرندو. ڊش وارو مرندو، قرآن وارو مرندو. وقت جتي به لڳائيندي اتي لڳندو. هر ڪو ڏينهن نيڪ جو هجي يا بد جو هجي، قبر کي ويجهو آ، دنيا کي پويان ڇڏيندو اچي. وقت گذري پيو، نيڪي ۾ به گذرندو آ، بدڪاري جي اندر به گذرندو آ. خوش نصيب آهن اهي شخص جن جي زندگي الله جي مرضي جي مطابق هئي.